چینل کوں سبسکرائب وی کرو اور سپورٹ وی کرو۔ ویور، مہربانی۔ انشاءاللہ ایندے حق دعا کرو کہ اے وݙا تھی کے نا بڑے زیادہ تے ڈی ایس۔ ݙیکھو نا دوستو، اے کالی ٹینکی تہاکوں پسند ہے یا کائنا؟ اے علی شان بھائی۔ ہاں ملک صاحب، کتھاں اڄ دی تیاری ہے سائیں؟ اڄ کوٹدو چلدے پئے ہیں، اللہ دے پاروں خیر، اڄ کوٹدو دی سیر ہی کرنے ہیں، کوٹدو وچ تھوڑا جیہا کم ہے، او وی اڄ کرنے سے ضروری ہے۔ اڄ ٹائم we سوہݨا ہے، ݙینہہ وی سوہݨا ہے۔ اللہ دے حکم نال وت اڄ ڄلدے پئے۔ طبیعت تیݙی ناساز ناساز لڳدی پئی، خیر ہے؟ بس تھوڑا جیہا مصروفیات، بخار تھی ڳئے، بس ایں ڳالھوں میں تھوڑا جیہا بزی تھی ڳیا۔ صحت تھوڑی جیہی تبدیل۔ ملک صاحب دی طبیعت تھوڑی جیہی خراب ہے تے ملک اڄ تھوڑا جیہا گھٹا گھٹا بیٹھے تھیا۔ اساں تھوڑا جیہا بائیک ݙٹھے وے، اے بائیک ہے ساݙی، اینکوں اساں سیٹ کراوݨا ہئی تے سیٹ کراوݨا ہئی، اساں کہ چلو اڄ کوٹدو کیوں نہ تھی ونڄوں، میں دکان توں چھٹی کر کے آئے ہاں۔ تے کیویں ملک صاحب، ہݨ تیاری ہے ساݙی؟ بس تیاری تھی چکی ہے، بس اٹھے چ چلدے پئے ہیں، اللہ دے حکم۔ تے جی دوستو، میں تہاݙا اپݨا سلمان گھلو تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گھلو آفیشل۔ تے اس ٹائم ٹائم تھیندا پئے 12 وڄ کے 49 منٹ۔ ہفتے دی ݙیہاڑ ہے سائیں۔ تے ول تیار تھیندے پئے ہیں۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو جئیں بھائی نہیں کیتا۔ اس توں بعد ویڈیو شروع کرینے ہیں۔ فنی ولاگ ہی ہوسی تے سفر والا ولاگ ہی ہوسی، سارا رلے ملے ہوسن۔ انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ویڈیو کرینے ہیں شروع۔ تے اڄ ایں بائیک تے اساں ونڄݨے۔ دوستو، ہݨ ساݙی تیاری تھی ڳئی تے سفر دی ہݨ انجوائمنٹ کرینے تے ملدے ہیں سدھا کوٹدو دے وچ۔ کیویں ملک صاحب؟ بالکل، کوٹدو وچ پہنچ وینے اللہ دے حکم نال۔ وت اتھائیں گپاں شپاں لیسوں دوستیں سارے نال۔ کوئی شعر و شعر وی میݙے کول ہن، میں حالی تھوڑا جیہا بزی ودا تھیا وا، تہاکوں سݨیساں اللہ دے حکم نال۔ ملدے ہیں، ٹھیک ہے دوستو، کوٹدو دے وچ۔ جی دوستو، اے ساݙی بائیک کھڑی تھی تے بھائی صاحب نٹ شٹ وغیرہ کھلیندے پئن تے اے ٹینکی تھوڑا رولا ہئی پئے، ٹینکی دا او سیٹ کروینے ہیں۔ تے اللہ دے پاروں خیر نال اے بھائی سیٹ کھول۔ جی دوستو، کہ اے ایم آر فرحان صاحب دی دکان تے آ ڳئے ہیں، رنگ دا ڈبہ گھنݨ آئے ہیں تے کیونکہ شکاٹ ٻہوں ہے، میکوں اپݨی آواز لاوݨی پئے ڳئی ہے۔ ٻہوں اچھے انسان ہن، زبردست انسان ہے، 200 دا میں ڈبہ گھدے سر۔ دوستو، ہݨ چاچا جیڑھا نا ڈینٹ کڈھدا پئے موٹر سائیکل دا، تسیں ݙیکھ گھنو کیویں ڈینٹ نکلدے۔ میں ڈینٹ کڈھا گھناں۔ جی دوستو، میں ہݨ جیڑھا نا موٹر سائیکل ٹینکی چاہیے نا ہتھیں، ڈینٹ کڈھوینا، ڈینٹ کڈھوا کے تے ولا جیڑھا نا ݙیہدے کیویں ڈینٹ نکلدا ہے، تہاکوں ݙکھینے ہیں۔ استاد محترم، انہاں دا تعارف کروینے ہیں تہاݙے نال۔ کیا نام ہے صاحب؟ اسلام مکتانی، کیونکہ تھوڑا جیہا شور ہے، بھی نہیں کوئی آواز سمجھ نہیں آندی پئی۔ تے ساݙے استاد محترم دا نام؟ استاد اختر ڈینٹر۔ استاد اختر ڈینٹر، ٻہوں مشہور ترین ہی وے کوٹدو دا۔ ڳیا وے؟ کتنی پڑھدے پئے وے؟ اٹھویں۔ ناں تہاݙا چے وے؟ علیان ملتانی۔ علیان ملتانی، ویری گڈ۔ اٹھویں کلاس پڑھدے پئے، ماشاءاللہ۔ ایندے حق دعا کرو کہ اے وݙا تھی کے نا بڑے زیادہ تے ڈی ایس پی لڳے، یکے دا فائدہ تھیسی۔ نا دوستو، ہر کہیں دا جیڑھا نا ریٹ علیحدہ علیحدہ ہے پیا۔ کئی 1800 ݙسیندے، کوئی 2000، کوئی کیویں۔ ݙیکھو ہݨ جیڑھا نا بھائی کھڑن تے انہاں دے مالکاں دے پچھدے ہیں۔ اے ٹینکی ٹاپے تہاݙے رنگ ݙکھا ݙیندے۔ محمد طارق علی، ٻہوں اچھے انسان ہیں یار، محبت دار لوگ ہیں۔ اور انہاں دی دکان ماشاءاللہ پیاری ہے پئی۔ اللہ انہاں کوں ہور ترقی ݙیوے۔ تساں ہی دعا کرنی، میں کلھے نہیں کرنی۔ جی دوستو، شام تھی ڳئی تے اساں موٹر سائیکل بݨوا کے تے اپݨا ہݨ ٹینکی ٹاپر چینج کروا کے تے ویڈیو دا اینڈ کریندے پئے۔ اڳلی ویڈیو تساں ساری لازمی ݙیکھݨی ہے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو لائک سبسکرائب لازمی کر ݙیوݨے۔ شکریہ۔